پسا ما شمارا ندیاں، یہ پسا شما حق مان نے دوینانی دیرا، دیرا یہ پس من وتیگیں۔ بچار ڈنڈر، پسا ویل they, یہ پسا ترا حق نی، پس باریگا پل پٹ۔ موسیٰ، یہ پس مننگیں، تو بمر، ما ترا یہ پسا ندیاں۔ ترا رپل بجا و نگندانی سرا، تو چیا سرپد نبے، یہ پس موسیٰ ئیگیں۔ دیرا ایسا ترا کار نی، تو چیا دخل دے توکا، یہ پس مننگیں، ترا کار نی گدا چوپی سرگا، دیرا ڈوکی جنانی سرگا سرگے پرچی۔ ویل they پسا کہ ترا کلام بگی کیا؟ پسا ندیا۔ نکنے، نکنے، نکنے۔ نکنے ڈنڈر، نک ڈوگ ندنے، ڈنڈر ڈوگ ندنے، ڈنڈر ڈوگ ندنے، ڈنڈر ڈوگ ندنے۔ کلام آ گتگے ڈنڈر، انشپی واب کپے، کلام گی چات توکا تکنے۔ او تی دیم شر رے نا، شاپانے میں کتگا ہے کہ سرے بترکی، حیرات، منا چات کرے تو۔ یا چاتا کم بارے تو سارا ما۔ ڈنڈر۔ تو چی مصیبتی ہے؟ پاس من پتے دعا، یکے موسیٰ گے، یکے مننگے۔ یارا، ارے پاس تئی دمے گا کلام شمارا بگی۔ ڈنڈر شوم مبی، دوئیں پساں چوکی بی، چوکا تھر دیں۔ پکیا، ممرے میشا کہ ملک بہارگاہ بی، شما دوئیں منا پوندتگیں ندیے۔ انا ترا کلام بگی، ترا شنکی دیں۔ ما شمارا شر رضا دوئیں نا، شما شوم میں برات نئے، دشمن ہے منی۔ داری سجا یو گوکے داری۔ یلو دے دست، یلو دے۔ اللہ۔ شمارا کلام بگی۔ من برات نئے، دشمن بیتے دوئیں۔ من منی حقاں گوج بے، گوج۔ شما انشاءاللہ منی تاتی یکی یہ پادگا بندگ بے، دومی یہ پادگا بندگ بے انشاءاللہ۔ تو وت گوجی بات حیرات ڈھول دیم۔ او تو پورا چلکا پوانے حیرات کو گلڑیں بالادا کما گوج بیں۔ تو اتکا ما شمارا پرونا کو رمضان کرا پسے پچگرا سلام برا شمارا براتاں۔ برو، ترا اجازت ہے، رمضان کرا پنڈتگی نہیں، ترا وہ پس داں۔ انشاءاللہ شما چمن کالا پسا کارا شمارا پیش دارا۔ برو ترا منت گواتے، برو پگ گیر پسا۔ تو اتکا شمارا ما۔ رمضان، او ناکو رمضان۔ ناکو رمضان، گشتنک بگار مرچی۔ اے، ایشی کوکار کن لوگ پچ توتی۔ او ناکو رمضان۔ ہو، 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 پیدا تو ترا ہشتا سے۔ او ناکو رمضان، بیا۔ شر، شر، پیدا کن۔ راہ سر۔ کجائے ناکو رمضان تو گوارے سوب گرے من ناک جنا۔ او ڈنڈر جان توے، منے کولی گا تو نرتول دن گائے۔ بیا ڈنڈر جان کولی گا چطور ہے؟ اوڑے ڈنڈر تو وشے۔ ارے تو جا کے کولی گا؟ ہاں، ارے۔ اللہ۔ دگہ تو ڈنڈر جان وشے، تی طبیعت وشے، چون تی براتو، عیسیٰ موسیٰ چطور دوئیں کولیگاں؟ ناکو ما وش ڈاڈاں، آن نام مگر من کرا۔ اے ڈنڈر جان، چون کتا تی برات ترا کولیگاں؟ تو چی واسطہ شن گو مزارے؟ ناکو رمضان، یہ برات نیا، یہ دشمن، دشمن، آس ٹکراں یہ دوئیں برات۔ چو مگو کولیگاں ڈنڈر جان، آتی براتاں ترا چی مستراں، آیانی عزتا بکن تو قرباناں۔ ناکو رمضان، اشاں چکار شریں کتا کہ من اشانی عزتا بکناں؟ دو براتاں، منا یا پسے بیتا، من پتا من داتا، ہمیں پسے ہوں پا گپتا، منا زی جتگے، جتگے پتنے کتا۔ اے عیسیٰ موسیٰ یا پسے واسطہ کولیگاں ترا جتا توسیتا؟ او ناکو، یہ دوئیں براتاں منا عیسیٰ موسیٰ زی جتا پلگات، جتا پلاٹ، جتا پلگات، من بار دے پاک کتا، یا پسے واسطہ، پسے ہوں منی بو۔ چا کلام برا شان ناما من کرا مگر۔ شر ما اشاں وقت گندا دوینا سرپد کنا، تو شانکو دلا میار۔ ناکو مرچی ما آتکگاں تئی کرا، منا یا پسے بدے۔ من پت پاس دو بیتگاں، یکی عیسیٰ برتا، یکی موسیٰ برتا، منا جتگے ہمشے ما آتکگاں تئی کرا، منا یا پسے بدے۔ او ڈنڈر جان ما نادر باتاں، تو پسے لوٹے کولیگاں؟ پس موچی ہیں واٹ پورے کولیگاں مترا پسے دے ہاں۔ او ناکو ما تئی کرا ہمیں امید کشے۔ ما زاناں تو منا حالی دستا راہ نہ دے۔ ما زاناں یا پسے تو منا دے۔ او ڈنڈر جان، پس ہست کولیگاں، پسے یکے شوق کن، شمارا چوکاں چی منا پس و دوستر نے، یہ پس و شما چوکانی گا کولیگاں یکے دوست کن بار۔ ارے ناکو گڑا ما رواں یا پسے گچین کناں۔ او ڈنڈر جان شر کولیگاں۔ شر۔ ارے یکے گچین کا کولیگاں۔ برا۔ یا کولیگاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ، جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے۔ برابر ئے۔ ہاں، چی چیزے بدے، من پس گٹے دیاں، پس کہ رو لگی، آواز بدا۔ او، اے چونیں چیزے تو لوٹگا، اے وڑیں چیز دننگا در نتاں، استاد ءَ جست کناں۔ استاد، اے انچیں چیزے لوٹیں کہ پس رو آواز بکن۔ است اڑے چی چیز مچے دیانے، ایشی ءَ بدے گے، شریں چیزے۔ اچھا، شے سامان، ہاں؟ شے پسے گٹا بدے، وڑا یہ آواز کن۔ ماشا، شے ہمارا حساب ءَ شے گٹا بدے، ہرچی تو ریکارڈ کنے، ہمارا حساب ءَ ہبر کن۔ اچھا، شے ہما آواز کہ مان کنے، ہما آواز کنے، پس گٹے بدیے، پدا ہما آواز کن۔ اوے ہما حساب آواز کن، بالکل ہرچی ہما سر ریکارڈنگ کن، ہما حساب ہبر کن۔ شریں چیچ کے گئے؟ دگرے واسطہ 500، تو پروانے 400 روپیہ بدے ایشی ءَ۔ ایسکو مسکو پسانچی ما شتراں۔ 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 ایسکو مسکو برو کارچی بیاری پسا کشیں شی بچا چی گوشگئے؟ کلام بگی یہ ڈنڈرا شا چیے پھر کتا تری تو میں نام آئے گی۔ ایسا تو زیت کا برو کارچا بیار مرچی چی حیران نہیں۔ انی میں رواں کارانے مہر پائے پسا۔ ایسکو مسکو پسانچی ما شتراں۔ ایسکو مسکو پسانچی ما مسترے کارچ نہیں، یہ شر رے۔ ایسا جان بیاری شی کشگا ہمیں شر رے۔ پسانچی ما شتراں۔ ایسکو مسکو پسانچی ما شتراں۔ ایسا تو پسا کر۔ ایسکو پسانچی ما شتراں۔ ایسکو مسکو پسانچی ما شتراں۔ ایسکو مسکو پسانچی ما شتراں۔ نہیں، نہیں، ایسا تو پسے گپ نہ کرو، ڈاکٹر۔ ایسکو مسکو پسانچی ما شتراں۔ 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 تیرا تو گپ نہ کرے، میں وتی کراں۔ سلام، من پسا کشگا۔ یہ شما میرا آتے۔ ایسا برو بگری تیرے کا چٹتا پیدا گئی۔ پسا یلو دے۔ من پسا چے کشگا ہے۔ یہ پسا تو چیے پہ کتا چکر رہی ہو کہ میں نام آئے گی؟ مرگ بات ای پسا ہر جگہ چکر رہی، میں ایسکو مسکو پسا شترا، میں ایسکو مسکو پسا شترا، شے کشتانی، زیری۔ یلو دے نی منا، آ شما یلو کو، نی من چیا داشتا؟ دیرا ما او شمی دیما، اتنا ہنگا مکیون دیما۔ نواز نری تے شما، یہ آس ٹکر بیتے۔ شما گونی دیرے، پسا گونی دیرے، برآمد دیا۔ انا بازار بائی کنا۔ کولی بات ہے شمی ڈنڈر، تئی ڈنڈیں پسا کئے زیری؟ بلی انشپی ہمدا لاڑ دیں وریں۔ زہر مارا بر، چیا تو حراب لاڑ دے ورے۔ زیری بری، یہ ڈنڈی پسا کس نہ زیری۔ بلے خدایا چا، ادا نزدیک کے دور مدے مارا بو کشی۔ ہر جگہ میں برانے برانے پاس مننگے شمے ہونے شمارا چکاریں۔ نی پاک گنوکی شمی ڈنڈر۔ برو، کلامت برا۔ کلام شمارا برا، یکے پاس ما ناکو رمضان کرے پاکے، یو شما سرجان کو۔ کلام شمارا۔ بیائے، سید گوشتاں، بیائے، بیائے، ارزان آ دیا، بیائے۔ بیائے، سید گوشتاں، آسکی، بیائے۔ سنگت، سنگت۔ کیا ترا گونا؟ سید گوشتاں، سید۔ کیلو چچو؟ 4000 روپیہ کیلو ہے۔ او، اچو گران سید گوشت قیمت۔ واجہ پس گوشتے نہیں، سید گوشتے قربانا۔ وا قیمتی گران بھی۔ 4 کیلو بدے۔ بیائے، ارزان ہے، بیائے، سید گوشتا۔ بیائے، سید گوشتا، بیائے، بیائے۔ ارزان ہے، بیائے۔ سنگت بیا دا۔ پیدا کا، پیدا کا۔ چیا ترا گونا بھائی؟ سید گوشتا، سید۔ کیلو چچو گڑا؟ 4000 کیلو ہے۔ او، 4000 سک باز ہیں۔ ما انی درائیں بازار باپتا کیلو 4000 آ رہی ہے، کیا زورتا نہیں بسر۔ بچکاں بیائے، کوئی سید گوشتے، کوئی سید ہے، بچکاں۔ آڑے چیاں بھائی؟ یہ کوئی سید گوشتا، سیدی کوا جتگا پیار کن۔ او، سیدی گوشتا؟ آؤ، یہ کوئی سیدی اسپیشل VIP چیز۔ ما گوشت زیرے نا، دپ چار گات کے۔ تئی دپ چشیں ڈولداریں دپے نہ کہ ما بچاریں دے۔ مارا سید گوشت کارا۔ شر نے گڑا داراں بکشے بزیرے۔ تیار تو مارا کیلوے کیلوے۔ شما درست زیرے گڑا؟ ہاں، ما درست زیرے۔ ارے چی درو ادا شما موچے؟ سید گوشتاں بھائی۔ منا بھی کیلوے بدے موڑا۔ اے اڑے شومیں ڈنڈریں پیداگ، منی ہیالا جونی کورچاتی کتا پیداگ۔ اے گلے پیداگ، اشیا پاس کورچاتا نہ کتا۔ اشیا دود ما بہا کو، زراں گندے نا۔ 500 ہزاری کشے، 5000 گندے۔ 5000 ہزاری گندے، چمن کلا۔ ہو، تو ہمیں ڈونڈی پاس بہا کو، ادھر 5000 کو ہزاری کا؟ او، شما چمن کلا، شما بہا کو گندے زراں نا۔ چی گوشت بہا نبی؟ اے پاس تو بہا کو، وہ انچو زر، منا یقین نہ کن۔ زراں نگندے کورے، ما دروگ بنداں گڑا۔ ہو ہاں، منی برات، 5000 کلدار منا بدل نہ دیے گو، ما سک گٹ آں۔ ما قیمت کانٹا بزی، تو منا جا جا دا پتاں کو یاد نہیں ترا۔ ڈنڈر جان چو مکن، 5000 شیا بدے، 5000 منا بدے، ما تی براتیں کولی گوں۔ شما منا جپ لگا، جپ لگا، شیا جا منا لٹے ترا یاد نہیں۔ آبری متی برات نہ تا، نی 5000 یاں گندے متی برات، ہاں۔ شریں ڈنڈر جان، تو اے پس چونکا بہا کو مارا بگا گوں۔ اے یکیں ڈونڈی پسا انچو زر چتو آورت، تو مارا بگوش گوں۔ اے من بو شاپ کو بازار بہا کو، اودا درو سیریں مردماں، من گوئی سید گوشتی، من نزاناں چتو زرتے، ہچ بہار نبی۔ اے شاپ کو بازار مردم ہنچیں سیریں نا کہ سیدے کو پسی گوشتا جاہنے یار۔ اودا کجا چارا کہ سید گوشتی یا پس گوشتی، اودا موچے سیریں کپتا۔ اچو بغیر جست پرسا تی پسے زو؟ اے نہ، اودا کیا ہونا جست کو؟ ہچ بہار نبی۔ افسوس کہ منی پاس یکیا، گندے دو بیتے نا، واللہ زر کابر من کشتگا۔ ہاں، ہاں، بزاں اے بازار رپت روپ ایں، ہاں؟ ہاں، رپت روپ ایں مچے۔ عیسیٰ گڑا تو چی گوشے، پسکا بکشیں؟ ہاں موسیٰ، آئیو یا پسیا انچو زر رستا، مئے پاسو دواں، برنے ہمودا سید صاحب بہائی کنیں۔ پادا عیسیٰ جان گڑا چیا نشتگے؟ بریں پساں کشیں۔ بریں گڑا، پادا۔ بیائے براتاں، سیدی گوشتاں، بیائے براتاں۔ بیائے براتاں، سیدی گوشتاں، بیائے۔ او، مرچی دگرے پیدا کے سید گوشت پاکنگا۔ او سنگتاں، بیائے دا۔ او پیدا گئے۔ شمارا چیاں گونا؟ واجہ سیدی گوشتاں، ما کوہ شتگاں سیدی جتا۔ پکا اے سیدی گوشتے اڑا؟ پکا واجہ، گاڈی ما جتا۔ گاڈی بزاں، پکا پسی گوشتے نہ نا؟ انا واجہ، ما پسی گوشت بہا کنیں، اے گاڈی ما چو کوہ جتا بزیری ماشاءاللہ گوشتے نہیں۔ زیوں یکی اتکا گوشی منا سیدی گوشتاں گونا۔ ہاں واجہ، ما آیا زانے۔ ہاں، تو بزاں زانیے۔ او واجہ، ہمے پٹککیں گلڑکی نی بیتا، کلاہ اسپیتیں سری بیتا۔ او، ہمے گراڈ بالاد بیتا۔ بلے واجہ، یہ مئے برات بیتا۔ ہاں، بزاں شمئے برات بیتا۔ او واجہ، مئے برات بیتا۔ آئیے پیریں سیدی بیتا، مئے گڈے بزیری، انشاءاللہ بزیری۔ بچکاں بیائے، بیائے، نوکیں سید والا اتکا، بچکاں بیائے۔ او زی مرا یک ارادہ تو ما چاراں برے ہمشرا چاراں۔ واجہ، انچو کہ زی ما سید والا یہ سید گوشت داتا، اے واجہ و اتکا سید گوشت با کنگا، پدا آ سید والا چنی براتے ہوں۔ زیکیں سید تا مئے دپے مرچی دگہ دو اتکا۔ او، اشانی واجہ کو گڈی۔ اصل گپ ایشیں کہ اے دوئیں واجہ ہما زیکیں مردے براتاں۔ کلام شاہ بگی زی مارا رد داتا، مرچی پدا برات اتکا۔ بچکا شاہ نیلے بگرتے۔ او منا بھی رد داتا۔ گڑا چیا اوشتاتگے بہ گرنے؟ واجہ مئے گوشتا نظیر مزیر بلے شما درو بیڑ کتا پورا ما شما پیرو کشتا وا۔ گراڈ بالادا مارا رد داتا نی باریک تئی گئے ہاں۔ ایسل جان ڈنڈرا مارا بزگ کو۔ قربان اوڑا برے تاچی۔ موسیٰ بنا بات کو۔ عیسیٰ جان اللہ میارے بابا نی۔ موسیٰ بول۔ مارا بدبخت۔ کجے حیراتیں شوم ظاہر نہیں شے کلام بگی۔ ہو شے مارا مفتر دے لاٹ وارے، شنی چون بکنے ما؟ ای من تئی دستا نہ کپی، برے لوگئی مان داریں۔ شر گوشے، دگہ راہی نی، چی لوگا مان داریں۔ برے گڑا۔ پہ ہاک پر ریچگا نمیری، بگیری نا، مارا تو ردی لٹ واریں، تی دوا ہمشیں۔ مارک پہ شمارا، من لوگ شما بن داتا، شمارا کلام بگی۔ گوشت۔ مارک پہ ترا، سجیں بازار تو مارا رگوا کنے، لٹ وارے، تئی دوا ہمشیں۔ مرد، مرد، برو ہرے سر نی وشے، مارا تو لٹ وارے۔ درے سوچ کلام ایدے۔ کلام شمارا برا ارتی گریا، من لوگ دوت شمارا کلام گیا راتا، من کجا برو بپتا؟ برو، کورچاتیا بوا، کلام ات بگی۔ اے ڈنڈر گنوک پر روپگائیں۔ من ہیالاں یہ گنی لوگ سچگا، یہ گنو بی۔ ہاں ڈنڈر، چی کنگا ہے؟ شمارا چکاریں، ہرچی کناں بکناں، برو ایک کلام بگی شمارا۔ برا چون کنے، حیراتی شوم۔ شوم شما دوئیں نے، ما ہرچی کناں بکناں، شما منی لوگ وسوت۔ ہاں ڈنڈر، گار کتا ہاکانو پران دز موش کنے، ہاں؟ برو شمارا کلام بگی ٹگلے من دیما چے، شکلا شمے گا مگنداں۔ تو چی حیراتیں ڈنڈرا، برے ایڑے وتی لوگ نیمگا۔ اوہ، مارا دمبو، شار تقدیر من پادن دردو پوش۔ اوہ۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑے؟ شریا ڈڈے، شریا جوڑے، سلامتے؟ شکر الحمدللہ، اللہ احسان ہے، تو وش برابر ہے، طبیعت وش ہے؟ شکر الحمدللہ، ما وش ڈڈا، تو ڈڈے، شر ڈڈے؟ شکر الحمدللہ۔ تو حال کن بارے، تو دا ہیری نشتگے؟ او میں دم برتا، نشتگوں دمی سارت کنوں۔ تو بارے حال کن کجا گو روگائے؟ ما واجہ روگاں شہرا سامان باکنگا۔ او ما ہوں شہرا روگاں، ترا آپ ماپ کونی ما تنیگا۔ منا کجے آپ؟ ما وت تنا کوئی جنگلا کجے آپ؟ گو الماری دیما۔ سارے کمو دیما برے متی کارا کنا۔ واجہ تو چی حیال کنگائے؟ ہچ، ہچ، ما ہچ حیال نہ کنگا۔ گڑا بریں دیم ترا بازار چکاران کریں نا۔ بریں۔ چیز میزی بوا کنیں۔ بریں، ہاں، رویں۔ آؤ، شہر بریں۔ ارے ترا چی سامان گو بائی واجہ؟ منا چک لیبوک مرو شہرا بائے کنو۔ ہاں۔ اوئے ترا شر چیاں گونا؟ منا ہو چک لیبوک گونا۔ یار تقدیر ایں تو ولاکی و نگزی منا دم بوا۔ آ تو صحیح سے ضرورت دیما واجہ ولاک نرسی۔ آ پادان میار بے رو انشاءاللہ رسیں۔ آ پاد میں سلامتا اللہ حکمت رہے۔ ہاں واجہ تو اوشتاتے۔ تو کمو ہمدا بوشت من ادا کار یا کار نکریں۔ ہاں۔ سامان بچار من۔ مردکاو دیر کو سامانی ہمدا ایراں۔ کجا بی یہ نک بسر؟ آدا برے۔ ما ترا کدی نہ دوست نہ کتا، تئی نام کئے؟ لشکران ایں۔ واجہ سر، تئی نام کئے؟ من نام الاندور ایں۔ ہاں لشکران، تو منا داشت۔ من سامان کشاں، بچار کو میں ادا رواں کاں۔ شریں برو جلدی بیا، دیر مکن۔ شر بنے تو۔ یہ شو برے؟ او شو۔ کارم کناں سبق کن۔ اب تو منا اسے الماری دیمانا، یہ کار مکو۔ ہاں، تو دیر کتا۔ آؤ، کم دیر۔ ابری جلدی کن، دیوا دیں۔ لشکران، ادا راہ دو آں، یکی یہ بازار رو، یکی آ بازار رو۔ او منی گوتی سامان لیبو گونڈوی نا، تو یہ بازار برو بائے کن، ما آ بازار رو بائے کنو۔ او تو راست گوشے، منی گوتی سامان یک وڑی نا، ما ہمیں راہ رو، وڑا ہمیں بازار رو۔ شر گڑا ما یہ بازار رو وشیں۔ صحیح، شر شر، گڑا، شر کار نہیں نا؟ مہربانی۔ شر۔ برو، اولی تر۔ اور ما ترا داتا، لیبو کش منا گونا، مرا بائے کنا شریں پائے دیو کٹ۔ ڈنڈرے پیداگیں مئے نیمگا۔ اے، یہ ہمیں شومیں پیداگیں وا۔ حالاں بدے، تو بلائیں گونی پورا پور کت شتے۔ ہاں ڈنڈر، حال کن پر تو چون کتاں؟ اولی بات ہے شما دوئیں لوگ منی سوتکاں۔ شما وہدگیں بلوچی بتل ناش کتگا کہ بسوچ لوگا پورا ہریدیں۔ یہ بتلا چکار گوتویں؟ اشیں، پر ما با کتاں، زر کتاں اشیں۔ گندیے نا؟ 5000یاں، 1000یاں، 500یاں۔ تو پورا ہم ہرید ہاں؟ شما چی گوا دوینا؟ ما لوگے سوچیں بے لوگ بی، اشیں ما شتا پر با کتا، 1000ی، 5000ی کتا۔ ڈنڈر، یہ کجام بازار ہیں کہ اودا پورا ہریدیں؟ آ بازار نام ہے شیطانان بازار، اودا پورا ہریدیں، اودا پر مانا، سہر مانا۔ تئی بہت یا نئے ڈنڈر، یہ زراں تو چطور کشے کارے؟ باتے نہیں شومیں ڈنڈر تئی۔ پر برے گو 1000ی کہ 500ی کہ کارے۔ افسوس کہ منی کوڈو یک کیا شما مان داشت۔ دو کوڈو بیتے نہ گندے نا، ما دومی وام مان داشتگا۔ شما نی لائے بچارتی من چیچو زر کمائتگا۔ نی ما رواں آکی لوگے بنداں۔ شما برندے میں کوڈو آ کولی تر رہے دوئے۔ موسیٰ، شیا چو کو، یہ روگے تو واسطہ ہاکی ہیں، بان یہ بندگیں، منینگو تئی انگا ہمیں کوڈو ہیں۔ مانی داریں، رے شیطانانی بازاری بہا کنے، من تو ہوں بانی بندیں۔ شر برے مانی داریں، پران زیریں بہائی کنے شیطان بازارا۔ پادا گڑا عیسیٰ مانی داریں۔ بتچ نو آسا گپتگ۔ پرا بہائی، اصلی پرا، پرا بہائی۔ پرا بہائی، اصلی پرا، پرا بہائی۔ پرا بہائی، اصلی پرا، پرا بہائی، اصلی پرا۔ آڑش مچی باک نگائے۔ پرا واجہ، اصلی پرا بہائی۔ چی گوشے، ما سرپد نہ بیتاں۔ واجہ پورا، لوگی پورا، اصلی پورا۔ پرانی گا؟ پورا، ما وتی لوگ سوتکا اصلی پورا بہا اشکنا، نرکر۔ یہ اولی رندے میں اشکتا، پور بہائی بی۔ او واجہ صحیح نہ ہے، ادا پور بہائی بی۔ شمارا کیا گوشتا کہ ادا پور بہائی بی؟ واجہ تو پیسرا منے بگو شیطانانی بازار ہمشی؟ او، شیطانانی بازار ہمشیں۔ اور گڑا ہمدا بہائی بی تو چطور صحیح نہیں؟ شما چونی نے گنوکے سارے نے، شما را کیا گوشتا کہ ادا پور بہائی بی؟ واجہ ما زانے بلکہ تو سرپد نہیں۔ واجہ چی گپی؟ یہ مردم آتگا مئے بازارا، گوشی بیا پور بہائی بی۔ واجہ تو واب بوگا، پور بہائے بی نبی۔ کلام بگی تو گنوک سارا چونے شمارا۔ یہ میں تندور وا پور نہ چو پورا۔ واجہ تندوری پر نہ، یہ لوگی پورا، لوگی حرید شاہ۔ کولی بات ہے، تئی لوگ در سورے لوگی بوتا؟ ایشاں سوبگین ما سرپد کنگا، تندوری پر، لوگ پر مانا یک کیں سرپد نبا۔ یہ نظر چونے ابدال آتگا۔ اچکو شمار یکی رد دات، شمار کئے گوشتی تو پر بہائی بی؟ شما گنوک سارے چونے شمارا؟ یہ پکا ہی شمے بازار پر بہائی نبی؟ این نہ تو کجا پر بہائی؟ شما گنوک، شما چونے، شما ابدال چونے، پاگلی مردم شما۔ ڈنڈر ہم شمارا پدا رد دا۔ شیا کلام بی، ما وتی لوگ سوت وتا بے لوگ کو کہ پر بہائے بی۔ آ اڑے ناسرپداں، شما وتی لوگ سوتاں کہ پورا ہرید بی؟ با چیز آ، مارا کم باتے ڈنڈر رد دا شی بیا پر بہائے بی یہ بازار۔ شما واسر اشتو تو لوگ سوت کنا، شما گنوک بوتگے تا کاس پر نزیری۔ مستو جان، شیا مارا رد دا۔ برے دورے دینے رویں۔ برے کولی، برے۔ بچکن بیا، یہ وتی آشکال برے کورا ریچے دا، وا آشکال موچے۔ در واجہ چستے گئے۔ کجے شمے ڈنڈر تو میں لوگ سوچائیں مارا بدبخت کو ترا کلام بگی۔ آئیں کاپر سرا نشتا۔ او شمے ڈنڈر۔ ترا گاس بگی۔ ہمارا بدبخت۔ دمبو، دمبو۔ ڈنڈر بوشت، بوشت میر۔ آ، دمبو، دمبو۔ ایسا جان برو بگیری کلام ہی دے۔ ما شیا کجا گپت یہ پورو آس کی شہر تیز ہے۔ ارے سے درگی جی یہ گار بھی ہوا۔ ارے، ارے درگی جی نے۔ کلام بھی شہر پاش کپتن دوئے۔ کہ منا پوشتی ہے کو، سوبگیم دنبا کپتن دوئے۔ اے ڈگارا گندے بے بچکی ءَ چون ہشک ہشکیں، سرسبزیں ڈگار چون شر بیت، بچہ نے کار نکناں انگیں دور ءَ۔ او اے مردمے ظاہر ہے، رواں ملا برش کرا۔ السلام علیکم۔ تو تا جوڑے ڈڈے وشے؟ نوکریں وشے تو جوڑے ڈڈے۔ نوکریں ڈڈے تو وشے۔ ہاں بچہ ورنا، تو پہ خیری چونی نہیں ہے؟ ما واجہ انچے راوزی ہاں، ما اتکا ترا دی، سلام ترا دا۔ آؤ، آؤ، چو شریں، اتکگے سلامی داتا۔ ہاں، کودا تی ڈگار پیسرا سبز سبز بیتا، آباد بیتا، انی ما اتکا چاراں تی ڈگار ہشک و غیر آباد ہیں وا۔ آؤ ورنا تو راست گوشے، پیسرا و ہمارا ہمدا بچا دیکن شریک ہست، آئی ہمارا یلو کو شو کے ڈگارا زر مان نے روان ڈیزل کار کناں۔ او راست گوشے کودا، ہنگیں دورا بچا کار نہ کناں۔ آؤ، انگیں زمانگا بچا کار نہ کناں۔ منا گندے بچکے دستا کپتیں، پدا اے ڈگار ما سبز کتگا۔ او کودا، منا دو بچک ہستیں، ٹیٹیں، وشیں بچکا کار والا آں۔ تو اگاں لوٹی ما کارانے۔ اے و وشیں کپے، ترا دو بچا آ شراں دیکھاں کاری گڑا زاناں۔ او کودا، ٹیٹیں بچکاں، محنت کشاں۔ تئی ڈگارا یک ماہے توکا آباد کناں۔ شر، ما وا انچیں روچ لوٹاں، راہ چاروکاں بچکانی، بلے کجا ایں؟ برو اے دوئیں بچکاں بیار۔ او کودا، دوئیں بچک منی پشتا پیداگاں۔ شریں، شریں، بلے تو ہمے گپا بکن، یا بچکی ءَ چچو زر لوٹے؟ کودا تو ڈڈیں بچکی لوٹے، بچک منی دوئیں ڈڈیں نا، من ترا ماہے 10,000 کلدار یا بچکی لوٹاں، دوئیں بچکانی 20,000 باں۔ او شریں، شریں، اے وا وشیں گپے، 10,000 کلدار یا بچکی ءَ ہچ نے۔ بلے ما یا ماہے کارے بندہ چاراں ڈڈیں بچکاں گا اناں۔ کودا تو منا 20,000 کلدار پیشگی بدے، بچکاں منی یک ماہے کار بند، بچارے۔ ما وا بچکے بگندہ پیشگی ترا زر دیم، تی بچک کجا گاراں؟ کودا کم کے صبر کا انک کایاں۔ کلام بھی گار بو۔ پدی ایشاں۔ اوڑے یہ ہمیں ڈنڈر پدے ہمیں نے گوشتا۔ چاریں نے بارے۔ بریں گڑا۔ ارے آہیں دیر یکی گما گپیں۔ ارے چاریں نے بارے۔ آیا کودا من بچک پیداگاں۔ آؤ تی بچہ آیا۔ گندگا یو دیکھاں کاری شر۔ یہ ٹیٹے بچکاں۔ اودا منی بچہ ہمشی پیداگا، منا 20,000 کلداراں بدے، منا اشتاپیگی، ما رواں۔ ترا ہچو اشتاپ ہے، ننندے چائے آپے نورے؟ انہ کہودا، منا زراں بدے، منا اشتاپیگی، ما چائے نورے، جلدی من رواں۔ شر، مطلب 20,000 دیا، تو بلے بچکاں توار جا، ہمدا بلے کایا۔ بچکاں بیا، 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 کہودا شما لوٹی، بیا۔ او کہودا، منا اشتاپ، جلدی کن، منا گیشے، ما رواں۔ ترا و شر اشتاپ ہے، شر سگل اشیا زیر بار ہمودا 20,000 بدے۔ میرے مطلب پیسہ دی۔ شیا کلام کی شی یکی ہمراہ کو تو شو۔ صحیح، ما دیگه مصیبتی ہے دور مدا، برے جلدی جست پرسے کریں۔ برے، برے۔ اودا سلام علیک۔ وعلیکم السلام۔ جوڑے وشے۔ اودا آ دومی واجہ تی کرا اوشتاتگا کجا شو؟ آ واجہ وتی زر زرتن شو، نی شما منی کرا ہے۔ مہربانی واجہ، ما مہمان نبے، ما ہما مرد رند تچگا ایں۔ آ مرد شمارا کارا لگائیں تہ شما بے فکر بنی، کار سرا ہے، منی کرا ہے، ہمدا بے۔ کہودا مازن چے کار والے کہ ماری کارا لگائیں تا؟ شما انا ادا بالی گراب بال داتا ہو، شما دا کار والا ہے؟ انا واجہ، ما کار والا نہیں، ما ہما مرد رندا تچگا ایں، تو مارا بگوش گو، آ کجا شو؟ شما آئیا بلے، آئیا و پیشی 20,000 زور شو، شما انی منی کرا ہے، ہمدا کارا ہے ڈگار سرا۔ کہودا ما سرپد نہ بئیگا، تو چونیں گپ کنگا، تو مارا بارے سرپد کن۔ آ مردا منی کرا 20,000 قرضہ گپتا کہ منا دو بچہ آ ٹینٹینا دیکھاں کاریا شر۔ آئی ء من 20,000 داتا، آ شو۔ نی شما منی ڈگار واسطہ ہمدا کار بکنے۔ واجہ، ای شومیں ڈنڈر ترا رد داتا، ما ہچ آئی بچک نہیں، ما آئی کار والا نہیں، ما آئی رندا ہیں، یہ بگریں، آئی مارا انچو رد داتا۔ شما شریں یک گپے گوشے، آ مرد شمے چی ہیں؟ آ شوم مئے برات ہیں، مئے دستا بکی، آئی ما ٹکر ٹکر کنا۔ ہاں، آ شمے برات الزم نہ رد داتگی، چو بگو۔ او واجہ، مئے برات ہیں، تری رد داتا، بیا مئے ہمراہ بی گرینی، تئی زراں پچ گریں دئیں۔ مہربانی کنے، ما نی آئی رندا کپت کو نکناں، یا شما ہمدا کار کنے یا منی 20,000 نی بدیے۔ واجہ، ترا و آئی ء رد داتا، ما 20,000 کجا بیاریں؟ برات اونن دیما برات رو، وامون براتا چی گرگ بی، آئی ء منا رد دا شو، نی زرن دوک شما دوئینے۔ واجہ، تو چیا سرپد نہ بے؟ ما و بزگیں مردمیں، ما 20,000 کلدار کجا چکاریں؟ شر، شمارا زر گون نے، مسئلہ ہی نے، بلے مزنیں بڈا ہمدا کار کنے، ما پورو بی بروے۔ واجہ، اے شریں زوراکی، زر آئی ء زرتگا، ما کار بکنے، ایسل جان بریں، ما نہ کنے کار۔ بچکا، شما کجا روے؟ گوشتے؟ شما نہ اوشتے، ہاں؟ نہ واجہ، ما کجا روگا؟ ما واجہ کجا روگا؟ نہ واجہ، نہ واجہ، نہ واجہ۔ انہ شما نچرے، چارینگ لوٹے۔ نہ واجہ، تو ہرچی گوشے ما ہما وڑ کنے۔ واجہ، بس مارا مجا، ما بزگیں۔ شر، شما ہمدا ماہیا کار کنے، شما 20,000 پرو بن، نی بروے۔ شر واجہ، ما کدی گوشتا کار نہ کنے۔ شر، برنے ما شمارا کارا سوج دیاں۔ پشتی سومی سیٹا مارا چڈکانی کو جگہ شیک کلام بگی کو زنڈی لاپا۔ سیٹ گوکو سیٹ وڑی زنڈ لاپا مرتم ورگا۔ کلام کی شومی ڈنڈرا مارا بزگ کو، شومی سیٹ کارا مارا کشت۔ سیٹ کارا مارا کشت۔ ڈنڈر تو مئے حقاں مچوٹاتے، گوجی بات کہ تو مارا بزگ کتو اش۔ اوہ، شمارا کشت۔ ہاں، ایسول حال کن، برے چون ہے تو؟ جستا مکان، سوبگینے سئے کندر گردینتا، اشیا پورو منا ٹریکٹری کتا۔ او اشیا کلام بی گوں سیٹی، شی دل تشی رحم نہ رو، یہ چو مارا حران وڑا کار گرگیں۔ یہ درو ہمیں شومیں ڈنڈار کاراں، اشیا مارا بزگ کو۔ او راست گوشے۔ اڑے، یہ میں ناکو رمضان نہیں؟ بلے، بلے، جند انتی۔ برے کرا، برے۔ برے، برے، برے۔ ناکو رمضان، ناکو رمضان، بوش۔ یہ کیا آواز دے منا؟ ناکو رمضان، ناکو رمضان، شوگری تو۔ اے، ناکو رمضان، شوگری تو اتکے، ناکو رمضان، شوگری تو اتکے۔ شمارا شر چونے؟ شمارا چی قضا ہے؟ شما ادا چی لوٹے شر؟ ناکو رمضان، جستا مکان، 20 روچی ما ہمدا ذلیل ایں۔ شریں ڈنڈرا منا ہمے گپ کو کہ شما لوگ وا سوتکگاں، شما شہرا شتگے کارا، شما ادا چی لوٹے؟ ناکو، یہ شومی ڈنڈر ناما مگر، اشیا مارا بدبہت کت، آو ادا مارا سری کو۔ ڈنڈرا شر شمارا ادا چکو سر کو۔ ناکو جستا مکن، ای شومیں ڈنڈرا مارا ای سیٹھ کرا بہا کو، مارا 20 روچے ما ادا کارا، مارا 20,000 کلدار نی، مارا سیٹھ کاراں کش۔ 20,000 کلدارا شمارا بہائی کتا؟ شر منی گورا آئی ءَ دگہ وڑیں گپ جتا وا۔ ہاو ناکو، یہ شوما مارا بہا کتا، تئی کرا دن چی گوشتگی؟ ڈنڈرا منا ہمے گپ جت کہ شما شہرا کاربار واسطہ شتگے کولیگاں۔ بچہ شما ادا چی لوٹے کار یل داتا، برو کار نیمگا۔ ناکو ہمیشہ ہمیں ڈمبرتگیں سیٹھ کرا ماری بہا کتا گردنی پورا کتگی گردنی۔ او ہاں، شر ما وت شما خبر کناں۔ یہ ہمشہ ڈگارا چنکے کس کس نے نا، آ ناکو تو ادا چی لوٹے؟ آ کودا، تو منی برازات کو داشت کن شوقے۔ اے دوینانی برات من کرا زر زرتا، ما وش کار بنداں۔ کودا اے کاری مردم و نیا، اے بزگاں تو اے کارا کشتی ایر کتا، ما رو ڈنڈرا کار تی زر نہ دنتے۔ تو چوکا، تو شاں یل دے، ما شاں گوما براں کو۔ کجے اش برے؟ آ برات من رد دا شو، نی دلمانگے ناکو رد دا برو، اے ہمدا نسرا اچ جاگا۔ شرے کودا تی زرا ما و کارے نا۔ پیسرا زر، رندا وتی مردمان برے۔ سودایا و مارک کتا، من رواں ڈنڈرا کاراں، زران دنتے مشور نہیں نے۔ نا ناکو، مارا یل مدے دا، ای سیٹھ کرا مارا کاراں کشت۔ اینچو روچے شما ادا بیتگے، یا روچے صبر کنے، من ڈنڈرا زیران کاراں۔ سر ناکو، ڈنڈرا برو تہین، و بیار یا جلدی دیر مکن۔ سر ڈنڈرا من رواں کاراں، شما چوکنے مجنتے ممڑے گوں، شما برات بے تفاق بے بے۔ ناکو مارا بس ایں جنگ و شدت، تو ڈنڈرا بیار، ما ڈنڈرا ماپ کنی کلامی دیں۔ سر گڑا من رواں کارانی۔ شما ادا اوشتات کہ بروے، بوکا کا بدیے۔ بلے واجہ، بلے۔ بروے۔ او ڈنڈر جانے۔ او ڈنڈر جان، ڈنڈر جان، ڈنڈر جان، ڈنڈر جان۔ براتے مارا معاف کن ڈنڈر جان، متی براتے۔ ارے دیرا، دیرا، دیرا۔ سر شمارا معاف تا، دی پر چی کار نہ کرے نا۔ ڈنڈر جان مارا توبہ ایں، ما دگہ پر چی کار نہ کنے، تو مئے براتو کئے کستری۔ ڈنڈر جان تو کہ مارا معاف تا، تو مئے برات ئے، مئے پل ئے۔ اوئے واجہ پیدا۔ ہاں ناکو تو منی زر آرتاں۔ آؤ کودا، تی زر ڈنڈرا گون انت، زر ترا داں بچکاں یلس کن۔ منی زر کے رسا منی دوئیں بچکاں چی کناں، اجازتیں برواں۔ شر کودا مارا ببخش معاف کن، بیا تی زر رشیں، من براتاں یل دے۔ ارے شریں بروئے۔ برنے، برنے، برنے۔ آؤ کودا تی باتیں، ایشا کار ہوں کو، زر ہوں ترا وتی 20,000 رستا۔